گاؤں کے باہر ایک گھنا جنگل تھا۔ ایسا جنگل جہاں سورج کی روشنی بھی زمین تک پہنچنے سے گھبراتی تھی۔ درخت اتنے اونچے اور گھنے تھے کہ دن میں بھی وہاں ہلکی سی تاریکی چھائی رہتی۔ لوگ کہتے تھے کہ اس جنگل کے بیچ ایک دریا بہتا ہے، مگر وہ عام دریا نہیں، اسے ایسیا پانی کہا جاتا تھا۔ بوڑھے اکثر بچوں کو ڈراتے ہوئے کہتے، اس دریا میں اپنا عکس مت دیکھنا، ورنہ تمہاری جگہ کوئی اور لے لے گا۔ زیادہ تر لوگ اسے کہانی سمجھتے تھے، مگر کچھ کہانیاں سچ ہوتی ہیں۔ ارسلان کی ضد۔ ارسلان گاؤں کا ایک نڈر لڑکا تھا۔ وہ ایسی باتوں پر یقین نہیں رکھتا تھا۔ ایک رات جب آسمان پر پورا چاند تھا، اس نے اپنے دوستوں سے کہا، میں جا کر دیکھتا ہوں اس سیاہ پانی کو، دیکھتے ہیں کیا ہوتا ہے۔ دوستوں نے منع کیا مگر وہ نہیں مانا۔ وہ اکیلا ہی جنگل کی طرف چل پڑا۔ جنگل کی خاموشی۔ جیسے ہی وہ جنگل میں داخل ہوا، ایک عجیب سی خاموشی نے اسے گھیر لیا۔ کوئی پرندہ نہیں، کوئی ہوا نہیں، صرف اس کے قدموں کی آواز۔ وہ جتنا آگے بڑھتا ماحول اتنا ہی بھاری ہوتا جاتا۔ ایسا لگ رہا تھا جیسے کوئی اسے دیکھ رہا ہو۔ ہر درخت، ہر سایہ۔ پہلی عجیب چیز، اچانک اسے لگا کہ اس کے پیچھے کوئی چل رہا ہے۔ وہ رکا، آواز بھی رک گئی۔ وہ دوبارہ چلا، آواز پھر شروع۔ اس نے پلٹ کر دیکھا، کوئی نہیں تھا، مگر زمین پر اس کے قدموں کے علاوہ ایک اور قدموں کے نشان تھے۔ دریا کے قریب۔ آخرکار وہ دریا کے کنارے پہنچ گیا۔ پہلے تو پانی بالکل نارمل لگ رہا تھا، چاندنی میں چمکتا ہوا۔ ارسلان ہنس پڑا، لو جی، یہی ہے وہ ڈراؤنا دریا۔ مگر جیسے ہی وہ قریب گیا، پانی کا رنگ بدلنے لگا۔ چمکتا ہوا پانی سیاہ ہونے لگا، آہستہ آہستہ، جیسے اندھیرا اس میں پھیل رہا ہو۔ عکس۔ ارسلان نے جھک کر پانی میں دیکھا۔ پہلے تو اسے اپنا ہی چہرہ نظر آیا، مگر کچھ عجیب تھا۔ اس کا عکس مسکرا رہا تھا، جبکہ ارسلان سنجیدہ تھا۔ اس کا دل زور سے دھڑکا۔ یہ کیا؟ اچانک عکس نے آنکھ ماری۔ پہلی آواز۔ پانی سے آواز آئی، ہلکی، دھیمی، ارسلان۔ وہ چونک گیا۔ کون ہے؟ آواز پھر آئی، میں ہوں، تم کھنچاؤ۔ ارسلان کے پاؤں خود بخود آگے بڑھنے لگے۔ وہ رکنا چاہتا تھا، مگر رک نہیں پا رہا تھا، جیسے کسی نے اس کے جسم پر قبضہ کر لیا ہو۔ پانی کے قریب اور قریب، ہاتھ۔ جیسے ہی اس کا پاؤں پانی کو چھوا، پانی میں لہریں بنے، اور پھر سیاستہ سے سفید ہاتھ نکلنے لگے، درجنوں ہاتھ۔ وہ اس کے ٹخنوں کو پکڑنے لگے۔ ارسلان چیخا، چھوڑو مجھے۔ اندر کی دنیا۔ ایک زوردار جھٹکا لگا، اور وہ پانی کے اندر کھینچ لیا گیا۔ مگر اندر جا کر وہ ڈوبا نہیں، وہ سانس لے رہا تھا، اور اس کے سامنے لوگ کھڑے تھے، بہت سارے لوگ۔ سب کے چہرے خالی تھے، آنکھیں سیاہ، اور سب ایک ساتھ بولے، اب تم ہماری جگہ ہو، بدلاؤ۔ ارسلان نے دیکھا کہ اس کا جسم سست ہو رہا ہے، اس کا چہرہ بدل رہا ہے، اور اس کے سامنے اس کا اپنا جسم کھڑا تھا، مگر اس میں کوئی اور تھا۔ وہ کوئی اور مسکرا رہا تھا۔ گاؤں میں واپسی۔ اگلی صبح ارسلان گاؤں واپس آیا۔ سب کو لگا وہ ٹھیک ہے، مگر اس کی ماں نے فوراً محسوس کیا، یہ میرا بیٹا نہیں۔ اس کی آنکھوں میں کچھ عجیب تھا۔ رات کا راز۔ اس رات ارسلان جو بھی وہ تھا، چپکے سے گھر سے نکلا اور جنگل کی طرف چل پڑا۔ دوسرا شکار۔ گاؤں کا ایک اور لڑکا حمزہ اس کے پیچھے گیا۔ وہ دریا تک پہنچا اور پانی میں جھانکا۔ اسے ارسلان نظر آیا۔
मुस्कुराता हुआ। और फिर पानी से हाथ निकले। खौफ का फैलना। एक एक करके लोग गायब होने लगे। हर रात कोई ना कोई, और हर बार दरिया के किनारे कपड़े मिलते। आखिरी हकीकत। आखिरकार गांव के एक बूढ़े ने सच बताया। ये दरिया जिंदा है। ये लोगों के जिस्म ले लेता है और अपनी दुनिया के कैदियों को आजाद करता है। आखिरी सीन। आज भी अगर तुम इस जंगल में जाओ और इस दरिया में देखो तो शायद तुम्हें अपना अक्स नजर आए। मगर ध्यान से देखना, अगर वो तुमसे पहले मुस्करा दे तो भाग जाना, क्योंकि अगली बारी तुम्हारी हो सकती है। गांव के बाहर एक घना जंगल था। ऐसा जंगल जहां सूरज की रोशनी भी जमीन तक पहुंचने से घबराती थी। दरख्त इतने ऊंचे और घने थे कि दिन में भी वहां हल्की सी तारीकी छाई रहती। लोग कहते थे कि इस जंगल के बीच एक दरिया बहता है, मगर वो आम दरिया नहीं। इसे ईसिया पानी कहा जाता था। बूढ़े अक्सर बच्चों को डराते हुए कहते, इस दरिया में अपना अक्स मत देखना, वरना तुम्हारी जगह कोई और ले लेगा। ज्यादातर लोग इसे कहानी समझते थे, मगर कुछ कहानियां सच होती हैं। अरसलान की जिद। अरसलान गांव का एक निडर लड़का था। वो ऐसी बातों पर यकीन नहीं रखता था। एक रात जब आसमान पर पूरा चांद था, इसने अपने दोस्तों से कहा, मैं जाकर देखता हूं इस सिया पानी को। देखते हैं क्या होता है। दोस्तों ने मना किया, मगर वो नहीं माना। वो अकेला ही जंगल की तरफ चल पड़ा। जंगल की खामोशी। जैसे ही वो जंगल में दाखिल हुआ, एक अजीब सी खामोशी ने इसे घेर लिया। कोई परिंदा नहीं, कोई हुआ नहीं, सिर्फ उसके कदमों की आवाज। वो जितना आगे बढ़ता, माहौल इतना ही भारी होता जाता। ऐसा लग रहा था जैसे कोई इसे देख रहा हो। हर दरख्त, हर साया। पहली अजीब चीज। अचानक इसे लगा कि इसके पीछे कोई चल रहा है। वो रुका। आवाज भी रुक गई। वो दोबारा चला। आवाज फिर शुरू। इसने पलट कर देखा। कोई नहीं था, मगर जमीन पर उसके कदमों के अलावा एक और कदमों के निशान थे। दरिया के करीब। आखिरकार वो दरिया के किनारे पहुंच गया। पहले तो पानी बिल्कुल नॉर्मल लग रहा था, चांदनी में चमकता हुआ। अरसलान हंस पड़ा। लो जी, यही है वो डरावना दरिया। मगर जैसे ही वो करीब गया, पानी का रंग बदलने लगा। चमकता हुआ पानी सिया होने लगा। आहिस्ता आहिस्ता, जैसे अंधेरा इसमें फैल रहा हो। अक्स। अरसलान ने झक कर पानी में देखा। पहले तो इसे अपना ही चेहरा नजर आया, मगर कुछ अजीब था। इसका अक्स मुस्करा रहा था, जबकि अरसलान संजीदा था। इसका दिल जोर से धड़का। ये क्या? अचानक अक्स ने आंख मारी। पहली आवाज। पानी से आवाज आई, हल्की, धीमी। अरसलान। वो चौंक गया। कौन है? आवाज फिर आई। मैं हूं। तुम? खिंचाओ। अरसलान के पांव खुद बखुद आगे बढ़ने लगे। वो रुकना चाहता था, मगर रुक नहीं पा रहा था। जैसे किसी ने इसके जिस्म पर कब्जा कर लिया हो। पानी के करीब और करीब। हाथ। जैसे ही इसका पांव पानी को छुआ, पानी में लहरें बने। और फिर सियासतह से सफेद हाथ निकलने लगे। दर्जनों हाथ। वो इसके टखनों को पकड़ने लगे। अरसलान चीखा, छोड़ो मुझे। अंदर की दुनिया। एक जोरदार झटका लगा और वो पानी के अंदर खींच लिया गया। मगर अंदर जाकर वो डूबा नहीं। वो सांस ले रहा था। और उसके सामने लोग खड़े थे। बहुत सारे लोग। सबके चेहरे खाली थे, आंखें सिया। और सब एक साथ बोले, अब तुम हमारी जगह हो। बदलाओ।
ارسلان نے دیکھا کہ اس کا جسم سست ہو رہا ہے، اس کا چہرہ بدل رہا ہے، اور اس کے سامنے اس کا اپنا جسم کھڑا تھا، مگر اس میں کوئی اور تھا۔ وہ کوئی اور مسکرا رہا تھا۔ گاؤں میں واپسی۔ اگلی صبح ارسلان گاؤں واپس آیا۔ سب کو لگا وہ ٹھیک ہے، مگر اس کی ماں نے فوراً محسوس کیا، یہ میرا بیٹا نہیں۔ اس کی آنکھوں میں کچھ عجیب تھا۔ رات کا راز۔ اس رات ارسلان جو بھی وہ تھا چپکے سے گھر سے نکلا اور جنگل کی طرف چل پڑا۔ دوسرا شکار۔ گاؤں کا ایک اور لڑکا حمزہ اس کے پیچھے گیا۔ وہ دریا تک پہنچا اور پانی میں جھانکا۔ اسے ارسلان نظر آیا، مسکراتا ہوا، اور پھر پانی سے ہاتھ نکلے۔ خوف کا پھیلنا۔ ایک ایک کر کے لوگ غائب ہونے لگے۔ ہر رات کوئی نہ کوئی، اور ہر بار دریا کے کنارے کپڑے ملتے۔ آخری حقیقت۔ آخرکار گاؤں کے ایک بوڑھے نے سچ بتایا، یہ دریا زندہ ہے، یہ لوگوں کے جسم لے لیتا ہے اور اپنی دنیا کے قیدیوں کو آزاد کرتا ہے۔ آخری سین۔ آج بھی اگر تم اس جنگل میں جاؤ اور اس دریا میں دیکھو تو شاید تمہیں اپنا عکس نظر آئے، مگر دھیان سے دیکھنا، اگر وہ تم سے پہلے مسکرا دے تو بھاگ جانا، کیونکہ اگلی باری تمہاری ہو سکتی ہے۔